روز شدی بمرد و آن بزیست۔ فرمانی یک شخصے سجہیں شپا وتی نادراہ ءِ سرا گریوگا، افسوس تو بیچارگ، تو نی پاد نیائے، تو اے بیماری ءَ چہ پاد نیائے، تو من زاناں منا یلو دے، تو من زاناں منا یل دے۔ بیمار بیچارگ ءِ حالت خراب ءَ، سجہیں شپ گریت۔ روچ کہ بی خدایا بیمار دراہ کو، ہمے دراہیں کہ گریوگا اے مرت۔ اللہ تبارک و تعالی ءِ کار زانگ نہ باں۔ بیمار دراہ بیاں، دراہیں مرنت، سر لیٹا راہ رواجی کپنت مرنت۔ تو اول تو اے معلوم نہیں کہ تو پیر بے مرے کہ ورنا بے۔ اور برو اگر ترا خدا عمر دنتی اور عمر تیگا خدا دراج بکن، ترا مزنیں عمرے بداں، لیکن عبادت ءِ مزہ جوانی ءِ توکیں، پیری ءِ توکا نہیں۔ پیر کہ بے اگر یک مسیتی ءَ روے نماز وانگا، نی ترا کلگ نیلی، تی بلغم انت، لمپ انت، کوں کوں انت ترارا، نی کجا لبز بجنا، کجا تو بکنا؟ ہم مسیت خادم ہم ترا گوشی کہ برو، برو بیا مسیتا، تو ادا کائے سجی دیوال تو شر کتگاں بازیں تک جنگا۔ اور امام اگر کمکی دراجیں قرآتے وانی نی تو اوشتات نہ کنے۔ نی تو چو نہ زانے من کمزوراں، نی تو نرنڈ پرنڈے۔ اے ملاہاں وتی گٹ ءِ وشیانی وانا، وانا نہ زانا پشتا ما اوشتاتگی۔ ہاں۔ آ بیچارگ سنت سرا قرآن وانانی روگے نی کوکاری نرنڈی۔ پرچہ آ وہدی کہ تو اوشتات کتگا، آ وہدی کہ تو نماز امام پشتا اوشتگے ترا طاقت استا، تو نماز امام پشتا نہ اوشتاتے، تو سینما لائنا اوشتاتے، روچ سرا 4 4 کلاک اوشتاتگے، دا ترا ٹکٹ برسی۔ انی 5 منٹ تو امام پشتا اوشتات نہ کنے۔ ہمے پیما عزیزان محترم، پیر کہ بہ ہم گوشی نی ما گناہ منی سرا بازیں، ما حجا رواں۔ آئی دل ءَ حج و بس انچو یا کنڈے ءَ نندگ ءِ نامی۔ اودا رو گڑا خبر کپی، او ادا منی ہوپی ہبری نہیں گوشی۔ ہفت برا بیت اللہ ءِ چکر جنگی ایں۔ ہمے چکر ءَ نی تو دو قدم روے، نی ترا دم چڑی، ہسک بی۔ نی تو ساہ پر نہ کنے، نی اوشتاتگے۔ ارے طواف ہم پورا کن، گوشی من دم برتگو۔ افسوس، جوانی آیگ لوٹی۔ اے طواف بھی لگانڈو بی۔ ارے دنیگا دگہ صفا مروہ ہستے، اودا پہ چون کنے؟ گوشی اودا تچگ لوٹی، گوشی من مراں چی۔ ادا چی دا اودا بتچاں؟ گوشی ہو۔ چنت برا؟ گوشی ہپت برا۔ نی ٹیلگی شینستر۔ ہپت برا ادا تچگ لوٹی۔ اپ ادا چی چھٹی نی منائے میدانا رو۔ اودا نی مور مدگ پیما مردم در جمایا۔ پدا عرفات رو، اودا چے واپس کے، گوشی، آ نی چے بکنا؟ گوشی، نی شیطان سنگ جان۔ شیطان سنگ جنگی اوپی ابرے۔ تو مخلوق۔ اگر یک مردمے کموکے جہل بی، بزاں درست ہمائی چکراں، گڑا پاد نہ، گڑا آئی لاش برتا۔ حجر اسود بوسہ دیگ چنچو ثواب اتکا۔ فرمائنی کسے کہ حجر اسود بوسہ داں، بزاں خدائے راستی دست آئی بوسہ دا۔ نی حجر اسود تو کجا بوسہ دات کنے، تو لگت مال بے۔ آ وہدی کہ ترا زور استا، تو دیوال کنڈ گران کو، گران کو، گران کو، ٹکٹ کھڑکی دپا رستے، سینما ٹکٹ گتا۔ بچار گوشی چونیں طاقتوری ہم چی پیما بچار چرت کے سرگے۔ ہما وہدی نی تو ہما مدت بیتکینتے تو بیت اللہ دیوال گران کتے، کتے، کتے وتا حجر اسود رسینتے بوسہ دات۔ ہنی نی کہ تو ہچ کت نہ کنے، نی گریوان روے گریوان کائے۔ ارے در جوانی توبہ کردن شیوہ پیغمبری۔ در جوانی توبہ کردن شیوہ پیغمبری، وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ عزیزان محترم، اللہ تبارک و تعالی مئے گو شمئے دلانی توکا وتی محبت ءَ پیدا بکاں، وتی عشق ءَ را پیدا بکاں، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحیح معنی ءَ اتباع سنت ءِ جذبہ ہر مسلمان ءَ را خدا نصیب بکاں، اور مئے گوستگیں تمامیں غلطیانا خدا معاف بکنتی۔ وأنكحوا الأيامى منكم۔ والصالحین من عبادکم و امائکم ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ واللہ واسع علیم۔ خداوند ذوالجلال ای آیت توکا مارا حکم دیگے نکاح ہے۔ فرمائنیتے، ہرچے کہ شمے تہا بے نکاحیں جنین بباں یا مردین کہ دنیگا نکاحش نہ کتا، سیرش نہ کتا، فرمائنی کہ اشانا نکاح بدیتا۔ اشاں بے نکاحا یلو مدے، آزاد یلو مدے۔ مردین بباں یا جنین، اشانا نکاح ضرور بدیتا۔ اگر آ، ان یکونوا فقراء، اگر اے بے مال ء فقیراں، پمشکا شما گوشے کہ اشاں ما سیر نہ دیں، اشی وتی لاپ مصیبتیں، فرمائنی آئی ذمہ دار تو نئے۔ ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ، اگر آ فقیر و مسکیناں، فرمائنی من آئی ء را غنی کناں۔ ان یک کسی دو کس بینتی، دوئے رزق دیاں، سئے بینتی، سئے رزق دیاں، ذمہ من زرتا، مولا فرمائنی۔ کسی بوشی کہ یکی رزق ذمہ دگری ء زرتا، غلط بوشی۔ رزق ذمہ دار پروردگار ذوالجلال۔ عزیزان محترم، تو اللہ رب العزت فرمان کنگئے، مارا شمارا گوشگئے کہ بے نکاح زندگی روچانا بسر مکنتاں، پرچے کہ مزنیں فتنہ اور مزنیں فساد بے نکاحی ء چہ پیدا بیت۔ نکاح نہ کنگا چی، سیر نہ کنگا چی، آروس نہ کنگا چی، ملک توکا مزنیں خرابی پیدا بیت۔ اے تو آیت من شمئے خدمت ء ونت، نی حضور یک حدیث گوش بدار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے، یک صحابی است نام تی عکاف۔ صحابی یعنی مقصد اشی کہ حضور دیستگ ات، لیکن پیغمبر اظہار ناراضی ء بچار اشی سرا چی پیما فرمائنی۔ حضور ء جست کو کہ ترا را جنین ہستیں، تو نکاح کتا؟ تئی لوگ ء جنین آدم است؟ عرض کتے کہ نہ واجہ نیست۔ فرمائیتی کہ ترا نکاح طاقت ہستی؟ یعنی تئی گورا ہمینچو مال ہستی کہ تو یکی مہر بدے، جہاز بدے، نکاح بکنے؟ جواب داتے کہ ہو واجہ، منارا اینچو خدایا داتا کہ من نکاح بکناں۔ فرمائنیتے کہ ترارا نکاح کنگے طاقت بھی ہستی اور پدا بھی تو نکاح نہ کنے، گڑا تو شیطان مستریں براتے۔ الفاظ گوشدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اشی معنی ہمیشے کہ وقتی کہ ترا طاقت ہستی اور تو نکاح نہ کنے، اشی معنی ہمیشے کہ گڑا تو گناہ زندگی بسر کنگا ہے۔ زانا تو گناہ زندگی بسر کنگا ہے کہ انسان کہ ہستے وقتی کہ آئی توکا قوت موجود ہیں اور نکاح جنین آئی لوگا نئے، تو آ ضرور دگہ غلطیں راہ وتی واسطہ شواز کنتے۔ پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوجوانانا خطاب کتا، فرمان کتگی، یا معشر الشباب، یا معشر الشباب، من استطاع منکم الباءة فلیتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج۔ فرمائنیتے کہ اے نوجوانانی جماعت، صحابیانی زمانے ء گوشتگی، لیکن مرچی تک محمد پیغام تازہ۔ جوانی حضور خطاب کنگے۔ فرمائنی، یا معشر الشباب، اے نوجوانانی جماعت، من استطاع منکم الباءۃ، ہر مردمیا کہ چہ شما نکاح طاقت بہ بی، یعنی ہمینچو کہ جنی آدم مہر جہاز دیگ بہ بی، جنی آدم ءَ را یک دو جوڑا گد دیگ بہ بی، جنی آدم نندگ واسطہ یک لوگی ترا بہ بی، آئی ءَ کہ لوگ ءَ کارے، آئی ءَ را چنڈے نان، غریبی دا نان ڈال دیگ ءِ طاقت ترا بہ بی، فرمائنیتے کہ فلیتزوج، گڑا دیر مکن، فوراً نکاح بکن۔ آئی ءَ را باید فوراً نکاح بکن۔ اور اگر انچکے بھی طاقت نہیں، ومن لم یستطع، کسی ءَ را مہر جوازہ نہیں، لوگ جاگہے نیستی، اور انچکے آئی ءَ را ملازمتی بھی نیستی کہ چنڈے نان آ وتی جنین ءَ را پہ غریبی ہم وارینت بکن، گڑا فرمائنیتے کہ گڑا نکاح مکن، گڑا آئی ءِ دومی علاج ہم سوج دیں۔ دومی علاج چی کہ شیطان فریب ءَ چہ بہ بچی؟ فرمائنیتے، ومن لم یستطع فعلیہ بالصوم۔ گڑا آئی دومی علاج ہمیشی کہ آ روچگ باز بداری، شدیک بکن وتارا۔ وقتی کہ آ شدیک بیتی تو آئی قوت زور نہ جا آئی سرا اور آ گناہ اور زنا ءَ چہ بچیت۔ عزیزان محترم، چونیں یک مہربانیں رسولے مئے صلی اللہ علیہ وسلم، چوشیں مسئلہ نیستی کہ مارا سرپد نہ کتگی، چوشیں راہ نیستی کہ مارا سوج نہ داتگی۔ ما شما گرانی وتی سرا وت آرت۔ دین توکا گرانی نی۔ فرمائنی، اعظم النکاح برکۃ، اعظم النکاح برکۃ ایسرہ مؤونۃ۔ فرمائنی، ہما نکاح توکا خدا طرفا چہ برکت گیشتر بیتیں کہ آ نکاح توکا انسان وتی خرچہ را کم بکنتی، فضول خرچی مکن۔ ہما ضروری خرچہ نہ بکنتی، بس آئی توکا برکتے، رندا تو پریشان ہم نہ بے، نہ وامدار بے۔ لیکن اے تمامی چیز مصیبت ما وتی سرا وت آرتگ۔ اگر گندے مئے مالداریں مردم، خوشحالیں مردم کہ خدایا آیانی دستارا دراج کتا اور آیانی دست آیانی دپا رسی و خدایا داتگن، خدا گیشترش بدن۔ اگر آ گندے سادگی سرا وتی سیرانا بکننتے تو غریب ہم وتی بازونا پٹا نہ وے۔ آ ہم بیچارہ گوشی، ارے پلانی بیچارگا سادگی سرا سیر کو، من و غریبی ہاں، گڑا آ بھی سادگی سرا کاں۔ بلے وقتی کہ آ سادگی کس نہ کاں، نی غریب کہ ہستی نی آئی ءَ را نی چتو گوشی، ما ارے چتو اے ڈولا بکناں؟ نی آ وتارا پٹ پیلڑ کنت، وام کنت، خوار کنت، ہنچو کنت وتارا کہ 10 سال بود مکن۔ ارے تئی دومی چک مزنیں، گوشی یک برے منا ہما اولی چکا نپسا کتا، دنیگا دومی چکی من نیاں، آ بلے انچو تر تری۔ او غریب ءِ گورا خدا ءِ فضل چک سک بازیں۔ ہر یک لوگے ءَ برو بچار، اللہ ءِ فضل خدا اولاد درستانا داتا۔ پنچ پنچ شش شش چک ہر کسارا خدایا داتا۔ اللہ ہر کسارا گیشتر اولاد بدا۔ لیکن ہما یکیں چکے سیرا کہ تو نپسا بے، باقیاں چون کنے؟ اگر تو شریعت مطابق عمل بکنے تو یک چکے نہ، 12 چک تئی بباں، ترا را ہچ تکلیف نبی، تو آئرا شیر دے۔ مرچی ما بوجا وتی سرا وت گران کتا۔ ہزارانی رسم مرچی کراچی شہر توکا تو برو۔ من و دگرانی حالا و سرپد نہ، بلے منی وتی جند میتگ توکا چپ چاگردا ما عجب مرچاں رنگ گندگایاں۔ عجب رنگ مرچاں ما گندگایاں۔ آ ہم یک زمانے بیتا کہ مئے میتگ چہ تمامیں میتگاں چہ شرتریں میتگے بیتا، مرچی مئے میتگ توکا ہما خرابی ہستیں کہ خدا پناہ بہ۔ سہ سہ شپا، چار چار شپا جنینانا سینما اور فلم پیش دار میتگ توکا۔ ہاں، اوشاں ہمشی مفتیں شراب قاضی ءَ بھی الارے۔ ارے مفتا باسکوپے، مات گوں چکا پشت نہ کپتی۔ آ لوگ یلہ، مرد گوشی چکا سنبھال، ما شتوں فلم چارگا، مرد خوارے۔ گوشی گرے گڑا چون کناں؟ گوشی بوتل شیرے ہمودا ایریں، دپئی دے۔ اما شتوں گوشی فلم چاراں، مرچی میتگا فلمے، شما مارا و سینما نہ برے، مرچی لوگ دپ سینما نی ما مچاراں۔ اے حال۔ ارے کمبا گڑا جلدی بیا، گوشی اردی ہلاس بی گڑا من کایاں۔ خدا وت رحم بکن۔ عجیبیں زمانہ یے اتکا۔ یک ہما زمانہ یے بیتا کہ مرد چم چست کتا، جنین آدم کہ اسے مرتا۔ مرچی ہما زمانہ جنین کہ کمکے ترندیا گوں مردا ہبر کا، مرد ککڑے۔ نہ سوری۔ انچیں زمانہ یے اتکا۔ بہرحال عزیزان محترم، انگہ دیما بچار چے گندتا۔ سہب و بیگا لوڈ لگنت۔ نہ نماز چاراں، نہ ٹیم چاراں، نہ بانگ چاراں، شپ روچ لوڈانی دپ پچیں۔ اور لوڈ چیاں؟ شعر جناں، بلے چونیں شعر؟ آ وادگیں گپ شتاں کہ بلوچاں زہیروک جتا، شعر جتا، شاعراں کہ حمزہ ءَ چش کتا، فلانی ءَ چش کتا، آ نیا، اے سوت انت۔ اور سوت ہنچیں نقدیں زاہ کہ گوش میچ کناں۔ زاہ، صفا زاہ، مات نشتہ، گوار نشتہ، چک نشتگاں، زاہاناں گوش دارگایاں و مردین ٹہک جناں کنداں، مئے مراد۔ عقل کہ وقتی مردم رو ہمے حال۔ بلوچ قوم چوش نیت کہ چو بہ بیت۔ عزیزان محترم، مرچی ما رسول دامن یلو داتا، مرچی مئے آپ ہچ جاگہ سرد نباں، جہلا کپانی رو۔ یک شخصے منی ملاقات آتک، یک میتگے آ چہ، ہنچیں میتگے کہ آ میتگے توکا مشہور بیتا کہ اگر ناچے گڑا ہمودیں، اگر صحبتے گڑا ہمودیں، اگر ڈوہلے گڑا ہمودیں۔ اتکگے یک مسئلہ یے جستا، مسئلہ یے جست کو نماز ٹیما، ما نماز اشتے مسیتا، آ بی اتک نماز، نماز ونت پدا اتک منی گورا نشت، ایشی دپ کچک دم بدے، یک خبرے کنگی انتی، کم شرم بی کا خبر کنگا۔ آخر مجبور بی منارا گوشتی، مولوی صاحب گستاخی معاف، یک خبرے جست کناں، من جست کن۔ گوشی، اے ڈول مول تواراں، لوڈ موڈ، اے چی ہے؟ من گو سیر زاناں بی۔ چو من بھی زاناں سیر۔ بلے مئے میتگ بزاں چو نئیں۔ من گوشی، چطور؟ من گو، گوشی، مئے میتگا ہر ودی کہ بانگ ٹیم بی، نماز ٹیم بی، گڑا لوڈ بند بے۔ بانگ بی بی بند، نیم کلاک تک دا نماز جماعت در ہلاس بی، نی شروع کننتی۔ ادا شپ روچ حدیث، قرآن وانگ انت، واز انت، نصیحت، ایشاں نہ بانگا بند کو، نہ نمازا بند کو۔ من دی مردا و پورا صحیح گوشتا نی، ایشاں چطور جواب بدیاں، چے بوش؟ جواب و نہیں۔ گوشتی کہ ما وتی منا جاہلیں، دور کپتگیں چہ عالمانی صحبتا چے، اور مئے بلے توکا انچو حیا ہستے کہ ما بانگے احترام کنیں، نماز احترام کنیں۔ من گو کاریش صحیح ہے؟ گوشی چی؟ من گو شما وہدگی ڈولی و ناچی بیتگے، شما جتا جتا نی شما سیر کتا۔ شما جتا ناچ، صحبت، ڈول، سرنا شما پیشگا چی زرتا، شما نی سیر کتا، نی شما گوشا بس یار، بانگا تو بس کنگ لوٹی، نمازا بس کنگ لوٹی۔ ما ہمیشہ مئے میتگا نوکی شروع کتا، نی ما دنیگا سیر نہ کتا، ما بانگ مانگ نہ چاریں بابا۔ ما ابری خوب سیر کنیں، گڑا ما بھی انچو کنیں۔ چے بگشاں نشتے۔ بہرحال عزیزان محترم، وقتی اے حالت بی بی اور ہمیں مردم وقتی کے زمانے حجا کہ حاجی شتگاں، دگہ نقشہ بیتا، نورانی چہرے گوں آتکگاں۔ مرچی خاص لاتے مردم ہمیں نیت رو کہ حاجیانی کمر پٹے برے زگر رس بازمان۔ خاص بہ دزی ارادہ لاتے رونت۔ اور دگہ من چے بگشاں، منا گشگا بھی شرم کنتے کہ لاتے مردم بدکاری ارادہ اودا۔ تو کفر از کعبه برخیزد، کجا ماند مسلمانی۔ عزیزان محترم، باز افسوز منارا، دل ہمہ داغ داغ شد، پنبہ کجا کجا نہم۔ مرچی مئے عمل یہ قابل نہ کہ ما زمین سرا پشت بکپیں، لیکن خدائے رحمت زانہ دنیگا ما زمین سرا ترگیں، ورنہ ہمیں زمین بھی فریاد کنگے کہ اے ڈولے مردم زمین سرا مبی بلکہ زمین چیرا۔ آ کہ مسلمان تا شتاں، چادرش چنڈے وتی شتاں۔ آ کہ عاشق رسول تا شتاں۔ آئے عشاق گئے، وعدہ فردا لے کر۔ آئے عشاق گئے، وعدہ فردا لے کر۔ اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر۔ اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر۔ دگہ یک حدیثے توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا، فرمائنیتے کہ وقتے کہ شمے گورا یکی حبر بیاری نکاح واسطہ یک چکیے گا، اور اگر شمارا آئی نندگ و پادایگ و ادب دوست بی، دینداریں مردمے، تو فرمائنیتے کہ گڑا آئی را بزیرتاں، اگر نا شما چکانا نادین مزن کنتاں، زمانہ توکا فساد بی۔ ہما لفظ حدیثے گا من وانا، من نہ گوشتا، حضور گوشگیں۔ فرمائنیتے، اذا خطب الیکم من ترضون دینہ وخلقہ فزوجوہ، الا تفعلوہ تکن فتنة فی الارض وفساد عریض۔ فرمائنیتے، اذا خطب الیکم، وقتی کہ شمے گورا یکے سانگ بندی واسطہ حبر لوٹے، اور آ مرد چونیں نے، من ترضون دینہ وخلقہ، دینداریں مردمے، با اخلاقیں مردمے، مالا کمکی سستیں، فرمائنیتے کہ گڑا فزوجوہ، بزیرتے۔ اگر دیندارے، اگر با اخلاقیں، نندگ و پادایگ ادب شریں، گڑا اشی ءَ را بزیرے و مزنیں مالے اشی ءَ گویا کہ ڈک و کار مجنتے۔ الا تفعلوہ، اگر شما اے ڈولا نہ کت اور نشتے پہ مالدارانی واسطہ کہ مارا مالداری برسی، پیسہ والے برسی، اور چک نشتہ مزن انت، فرمائنیتے کہ تکن فتنة فی الارض وفساد عریض، گڑا اے زمین توکا مزنیں فتنہ اور فساد شنگ بینتے، اور آ فتنہ و فساد منی امت شایان شان نہیں۔ دگہ یک حدیثے توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاف لفظانی توکا فرمائنتا، حضور ارشاد کہ چند چیزے توکا دیر مکنے۔ چند حبر ہنچی ہستاں کہ آئی توکا شمارا دیر کنگے اجازت نہیں۔ چمایاں چہ فرمائنی یکی اشے کہ جنازة اذا حضرت، میتے کہ وقتے کہ لوگا بی گڑا آئیارا وتی منزلا رسینگا دیر مکنے۔ میتارا ایر مکنے باز۔ نیکینے بی ہم باز ایر مکنتے، اگر بدینے بی ہم باز ایر مکنتے۔ آئیارا آئی سفر منزل جلدی برسیتے۔ اور ہمے پیما وقتی کہ یک چکی لوگ توکا نشتا اور آئی نکاح نہ بیتا، آئی واسطہ درورے کہ در کیتے، آئی نکاح بھی دیر مکن۔ پرچی جنازہ توکا ای واسطہ شمارا دیر نہ کنگ لوٹیتے۔ فرمائنیتے، اگر آ نیکیں مردمے تو آ تو ہمے گوشگئے کہ جلدی بکاں، جلدی بکاں، منارا منی ہما راحت و نعمتانی طرفا چی ببر کہ منی استقبال واسطہ فرشتہ اوشتاتگ انت۔ تو آئی ءَ را جلدی ببر وتی جاگہ ءَ برسے۔ اور اگر بدعملے تو بدعملیں مردمارا ہرچند چہ وتی لوگا چی جلدی بکشے شرترے۔ عزیز محترم، منی عزیزیں براتاں، بزرگاں، واجہاں، مات و گہاراں، چک و اولاداں، تو چدا چی بھی ما معلوم بی چری حدیثا چی کہ نکاح توکا کوتاہی نہ کنگ لوٹی، نکاح توکا سستی نہ کنگ لوٹی۔ اور ہاں، یک مردمے گوشی کہ من وتی چکارا، مردین چکا سیر دیاں، من رواں دشتارے درگیجاں۔ نی دشتارے درگیجگے واسطہ نی چونیں دشتارے شواز کنگ لوٹی؟ آئی جستا بھی محمد آرا بکا، آ ترا سوج دنتے۔ سبحان اللہ، قربان بہ بے رسول اللہ۔ انچو کہ پت وتی چکارا ہر مسئلہ ءِ توکا نصیحت کاں، مئے گوشمے رسول ءَ مارا ہمے پیما، چو بلبل ءِ پیما ہر یک لفظے مارا سمجھائیں۔ فرمائنی تے، تنکح المرأة لأربع، تنکح المرأة لأربع، لمالها ولحسبها ولجمالها ولدينها۔ فرمائنیتے کہ دنیا ءِ مردمانی دستور، حضور فرمائنی ایشے کہ وقتے کہ دشتاری شواز کنگا وتی چک ءِ واسطہ رونتے، گڑا آ درستاں چی پیسر چی چاراں کہ اے جنیں آدمارا مال ملک ہستی نی، ملک دارے، زمینے ہست، مالے ہست، آبادی، سیری جاگہے، پیسہ والے۔ پیسرا پرچا آ سمجھنتے کہ ہے کہ منی لوگا کئے، تو ایشیا مزنیں زر و دولتی کاری تو وتی گوما۔ لہتے مردم مال چاری زیری۔ اور فرمائنی تے ولجمالها، اور لہتے مردم رنگ و صورت و حسن چاری کہ رنگئی بچار چطورے، رنگ شریں، خوبصورتی یا نا۔ اور لہتے مردم ولحسبها، لہتے مردم آئی حسب و نسب چاری، یعنی چونیں مزنیں زنڈیں آلیں خاندانی، نسب اچ تو بلندیں، کجا ایشی نسب کروت رسی، حسب و نسب چارم۔ فرمائنی تے اکثر مردم و ہمیں چیزانی رندا کپنت۔ اور لہتے مردم چی چاری؟ ولدینها۔ لہتے مردم چارن چارن شواز کننتی کہ اے جنی آدم دینداری، خدا ترسی، نماز وانی، قرآن تلاوت کا نہ کا، لوگا پت ماتانی ادب کنت یا نہ کا، براتانی گوہارانی گوما شریں، ہمسایگانی گوما آئی سلوک شریں، دینداریں، خدا ترسے، لہتے ای چیزا را چاریتے، گڑا آئی را نکاح کنتے۔ فرمائنی تے کہ چار طریقے آں مردمانی دشتار شواز کنگے۔ فرمائنی اگر من محمدا را جست کنے وتی امین کنتا، گڑا منی صلاح شمارا ہمشے کہ فاظفر بذات الدین، تو دیندارا را نکاح بکن، بیارتی لوگ جنت بنی۔ اگر دینداری گوما گوما خدایا رنگ داتا، صورت داتا، الحمدللہ۔ اگر دینداری گوما گوما حسب و نسبی بھی شریں، الحمدللہ، نور علی نور۔ اگر دینداری گوما گوما اللہ آئی را مال و دولت ہم داتا، الحمدللہ۔ لیکن بنیادی چیز کہ ہستی دینا بچار۔ دینداریں جنیں آدم مردین لوگ جنت بنائیں۔ آئی ہر ڈکھ سکھ آئی گوما ہمراہ ایں۔ لیکن اگر دیندارے نئے تو آ کم روچا چہ رند ہمیں لوگ کہ ہستیں جنگ و فساد جاگہ بنے۔ فرمائنی زن بد در سرای مرد نکو، زن بد در سرای مرد نکو، هم در این عالم است و دوزخ او. زن بد در سرای مرد نکو، هم در این عالم است و دوزخ او. زینهار از قرین بد زینهار، زینهار از قرین بد زینهار، وقنا ربنا عذاب النار، وقنا ربنا عذاب النار۔ مدینہ منورہ ءَ نوجوانے ات، ایشی ءَ خواہش کو کہ ما نکاح بکناں۔ ایشی ءِ توکا یک عیبے ظاہر ءَ ہست ات کہ خدایا داتگ ات آئی کہ آ خوبصورتے نیا، کمکے رنگ آئی شر نیا۔ ہر جاگہ ءَ کہ ایشی ءَ ہبر برت، چارت ایشی دیمارا جواب است۔ ہر جاگہ ءَ کہ ہبر برت، مردم ایشی دیمارا کہ چارت، ایشی ءَ جواب دات۔ آخر بیچارگ یک روچے تنگ ات، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیوانا عرض کنگا لگے کہ واجہ، من گوشاں بدصورتیں مردم واجہ جنتا نرواں۔ جستے کو، واجہ من گوشاں ہرچی کہ بدرنگیں مردمے من گوشاں جنتا نرو۔ حضور فرمان کو، پرچی؟ پرچی جنت؟ کسی کہ نیکی عمل کن، بدصورتیں مردم ہارا ہم خدا خوبصورت کا جنتا با۔ چیا تو اے جست چیا کو؟ گوشی، ما اے جست واجہ اے واسطہ کو، من گنداں من ہر جاگہ حال نیست۔ ما ہر جاگہ رواں، منا حال نیست۔ ما دو چار جاگہ ہبر لوٹتا نکاح واسطہ، منا جواب اش داتا کہ تی رنگ شر نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچکندگا لگے، فرمائنی، گڑا ترا را جاگہ پسند اتکا، کجا تو دل مانگے بارے؟ گوشی، واجہ منا فلانی لوگ سک دوست بی، اگر منا وتی زامات بکن۔ گوشی، فلان جاگہ؟ ہاں؟ گوشی، او واجہ۔ گوشی، اچھا چشکاں، ہمے ساعتا پادا برو آئی گورا اور آئی بگو کہ منا محمد دیم داتا صلی اللہ علیہ وسلم، اور حضور گوشتا کہ ترا وتی زامات بکن۔ گوشی، ما وت برواں؟ واجہ ما وا مذاق کتا۔ گوشی، نی مذاقا چی گوستا ہبر، برو پیغام رسین من۔ نی ہنچو وتیگا ہشک بی کہ اے لوگ دپا من بوشتا، منا پہ ڈنڈے ءَ چیر کن۔ ما ہنی ادا پیسر چند روز پیسر شتگوں، منا پہ ہکل ءَ مان بستا۔ ارے تو اے دپارا ورے کائے مئے گورا زاماتی لوٹے؟ واجہ قربانا ما سیر نہ کناں۔ گوشی، نا، نی برو، نی برو منی پیغام بر۔ بیچارہ سرے جہلیں روگیں، واجہ حکم تو بکناں۔ منا کیا گو کہ اے گپا من بجناں؟ من پرچی اے گپ جتا؟ شت۔ وتی دلا گوشی دروازگے زلفی ءَ جناں، انچو پشت ءَ مان دیاں، پدا درک بیاں کایاں۔ واجہ جست کن تو شتے؟ من گوشاں واجہ شتوں من زلفی جا، کس در نیتکا۔ بہانہ من برسی، واجہ حکم تعمیل ہم من کو اور اشانی ہبراں چی بھی بچاں۔ بزاں آ مرد بھی درائیگی دروازگے دپا رستا۔ ایشی ءَ کہ زلفی ٹہکیں تو آئی دروازگ پچ کو، آ پیداگ ءَ نا۔ چارتی ایشی ءَ را یک برے پیشانی ءَ مجیں، اے کمبا پدا اتکگ۔ چی؟ چگو، من وت نیتکوں، من واجہ ءَ دیم داتا۔ کئے دیم داتا؟ کہ رسول اللہ۔ بس آ چو یک سردیں برف آپی توکا کپت۔ ما شما نیتیں یا صحابی تا۔ گوشی، بیا، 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 لوگ تہا بیا۔ گوشی، ابرے منا ہمدا جست بکن، واجہ چی گوشتا؟ گوشی، چون نا، تو منی رسول قاصد ئے، ابرے من ترا عزت دے۔ لوگا قالین پچ کتے، گوشی، تو منی حالاں بگر، وت دلا گوشی، تو منا نادینے عزت دے، نی منی حالاں کہ گرے، گڑا منا تچگا راہ بار نہ۔ گوشی، تو منی حالاں بگر، مس ما رواں، من نندگی نہ۔ گوشی، نا، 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 نا۔ بنند، قالینی پچ کتے، نادینتے، گوشی نی من ترا حالاں، گوشی صبر کا، چائے آپے ترا من دیاں، تو محمد رسول اللہ قاصد ئے۔ سبحان اللہ۔ اشی نام ات صحابی سعید سلمی۔ اے نی شتا چائے اڈ کنگا، اے نی نشتا، اشی نزانا باریں چائے اڈ کنگا شتا یا ڈنڈا منڈا اے اڈ کنگا شتا۔ نی چاری دروازگارا وتی گوما چارگیں کہ تچگے بی راہ منا بی بی۔ نہ، نہ، مرد چاہ ما گون آرت داتنت، عزت اور احترام گوما چاہ وارینتش۔ کوپش برتا، گوشی، نی من گپ جناں، گوشی، ہو، اشتاپ نہ، تو بنند، تئی گوما ما دیوان کناں، مجلس کناں، گپ تئی حالاں بی گراں۔ رندا نی دیر دیرا نی شو، بلے بگوش، بگوش منی محبوبا چی حکم داتا منارا۔ سبحان اللہ۔ منی رسول منی واسطہ چی پیغام دیم داتا۔ نی شر دپ نگیری۔ نی سر جال کتا، ہو نا، کندگ کندگا، مذاق مذاقا۔ ہبر تو و زانے نا، منارا و کس نزیری۔ بیچارگ ہمے پیما گپ جا کہ آئی دل بیچارگ بزگ بی کہ بزاں من پیغمبر زور نہ کتا۔ مذاق مذاقا ہمے گپ درتکا، من گو واجہ زانا بدصورتی مردم جنت نہ رواں، واجہ گو کہ نہ پچی نہ رواں زانا۔ من گو بزاں نہ رواں، اگر بشتین تاں گڑا من بچار من ترگایا ہر کسی دروازگے دپا رواں، من کس وتی زامات نہ کاں۔ نی چاری تے نیم چم پیشانی بارے مجتا یا نہ۔ چماں چست کن تے چاری تے کہ موڈ چون ایں، مئے گپاں جنگا آں۔ بگندے نا موڈ برابر ایں۔ گوشی گڑا من واجہ ءَ جست کو کہ تو زاناں جاگہ ءَ دلمانگ ئے؟ کجا جاگہ ءَ تو دلمانگ ئے؟ ما مزاکن تئی ہمگے۔ واجہ ءَ منار گوشت کہ برو نی تو منی طرفا چہ قاصد بہ، برو آئی ءَ را سلام بکا اور بگوشی کہ ترا مان۔ گوشتے شریں تو بنند، مروں چکے ماتا جست کناں، پدا چکا یک ماتی بھی است، صلاح کناں، بس تو بنند من ترا جواب دیاں۔ اے کہ شو چکے ماتے جست کنگا، گوشی نزاناں باریں چکے ماتا رو جست کاں یا دگہ توپانی برپا کاں۔ اے نشتہ نی ہنچوشیں تو اٹینشن نشتہ کہ اگر کم کہ اودا ظاہر بی من چارا موڈ خراب ہے، اور من در کائیں دروازگا۔ تو چکے ماتے گوما تمام قصہ یارتا کہ ہما سعید اتکا، لیکن امبر رسول اللہ دیم داتا صلی اللہ علیہ وسلم۔ اور خبر یارتا وتی۔ گوشی نی سعید نئے، نی محمد ہے۔ سبحان اللہ۔ سعید نئے، نی محمد ہے۔ من و تو و قربان محمد سرا، بلے نکاح کہ ہستی مئے چکا کنگی۔ چک نزاناں اے مرد زیری یا نزیری کہ تمام دنیا زانتے کہ بدصورت۔ اور چک جنین چکے، چکارا ما جست بھی کت نہ کنیں، نی ما حیران ایں، چون بکنیں۔ شش و پنجے توکایاں چک بھی نشتہ اشکنگ۔ چی جواب بدے ما قاصد محمد آرا صلی اللہ علیہ وسلم؟ وقتی کہ زیادہ دیر گوست، چک وت اتک دیما، گوشی، او منی پت ماتاں، من باز صبر کو، من گو من جنین چکیاں ہبر مکناں، بلے من گنداں کہ شما یک معمولی مسئلہ یے حل کنگا حیران کتا وتارا اور قاصد محمد را دیر داشتا شما۔ منی رسول قاصد شما دیر داشتا۔ منا سیر کنگی نا، برو قاصد را جواب بدے، بگوش محمد رسول اللہ را سلام بکاں، بگوش کہ اے رشتہ منا منظور ہے۔ پت مات خوش بیتاں، گوشی، سعیدہ تو پجاکاری ہما بدصورتیں، گوشی، منا را درو خبریں اماں۔ منا درو خبرے۔ لیکن شما اے ہبر زانا خوش نہ اتاں کہ باندا قیامت روچا ہر جنینے کہ قبرا چی پاد کئے وتی مرد دستا گری اور گوشی، اے منی ہما مردے کہ منی پتا منی واسطہ پسند کتا۔ دگری گوشی، اے منی ہما لوگ واجہ ایں کہ منی واسطہ منی براتا پسند کتا۔ دگری گوشی کہ منی ہما لوگ واجہ ایں کہ منی پیرکا پسند کتا، منی فلاں عزیزا منی واسطہ پسند کتا۔ شما اے ہبرا پسند نہ کنے، دوست نہ کنے، پہ منی واسطہ واہگ نہ کنے کہ من قیامت روچا قبرا چی پاد بیایاں، سعید دستا بگراں، من بگشاں اے منی ہما لوگ واجہ ایں کہ منی رسولا منی واسطہ پسند کتا۔ گپتت، ما خوش بیتاں کہ الحمدللہ، ما فکر مند اتیں باریں تو چے جواب دے۔ سعید گوشی، برو سعید ءَ را سلام بکن اور بگوشے کہ رسول اللہ ءَ را مئے پیغام برسینی۔ اے کہ شو کندان کندان ءِ تہا سعید ءَ دی کہ اے پیداگے، کندان ءَ پیداگے۔ عکس گوشی، واجہ نی من اجازت ءَ من رواں، شما وتی جواب ءَ وت دیم بدے۔ گوشی، نہ، جواب ءَ تو وت ببر گوں۔ مرچی تو سعید تو نہ، مرچی تو قاصد رسول ئے۔ گر بر سر و چشم من بنشینی، گر بر سر و چشم من بنشینی، نازت بکشم کہ نازنینی۔ مرچی تو منی ٹیلگانی سرا اگر پادا ایر بکنے، من اف نہ کناں۔ مرچی من تی ناز برداری ءَ کناں، بہ اے واسطہ کہ تو رسول ءِ قاصد ئے۔ محبت ءَ بچار صحابیانا گوں وتی نبی ءِ گوما چنچو محبت بیتا۔ اے روت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دربار ءَ، حضور جست کاں، ہاں سعید، حالاں بدے۔ گوشی، واجہ من زرتش، ترا سلامش کتا و من زرتش۔ گوشی، بیا، بیا، ٹھیک ہے۔ بیا نی زر مرے، بیا تی واسطہ گدے پچے سورے اڈ کنے، جہاز بندوبست کنے نا۔ گوشی، واجہ منی گورا خدا صورت منا نہ داتا، منا مال ہم نہ داتا۔ ارے گوشی، ترا مال ہم نیستی؟ گوشی، واجہ منا مال بھی نیستی۔ اے و نی مشکلیں کارے، آخر مہرے، جہازے، گدے، پچے، اے و لوٹی۔ گوشی، منی گورا ہچ نے واجہ، ما ہمیشہ۔ حضور ءَ فرمان کو، او صحابیاں، وتی دوست، وتی برات ءِ واسطہ چندہ بکنے۔ سبحان اللہ۔ چندہ بکنے تاکہ ایشی گد پچانی و جہازانی پیسہ در بیایاں۔ فرمان مصطفیٰ ءِ سرا درستاں چندہ دات۔ ایشی سعید بزیر اے پیسیانا برو مدینہ بازارا۔ برو مدینہ بازارا، وتی بانور ءِ واسطہ گد بگر، پچ بگر، وتی واسطہ گد پچ بگر، ساعت و زیور بگر، اور بیار وقتی درستاں تیار کنے، دو سے روچ تک تیارش کا، ما ترا نکاح دے۔ اے شو بازارا، پیسے گونا، ہر گدے چاری گوشی، اے شر نہ۔ دومی روچا پدا شو، سیمی روچا پدا شو کہ من شریں گدے، جند منی شر نہ، بلے چیزاں من شریں بکناں۔ گد و پچانا چاری تو، گرگے واسطہ سامانانا چاری تو، سور مہراں چاری تو۔ بس ہفتگی ہمے چکرے جت، داں کہ جنگ احد اعلان بی۔ میدان احد ءَ جنگ اعلان بی۔ اے بازار ءَ اوشتاتگ ات، اعلان بی کہ مجاہدین اسلام احد میدان ءَ وتا برسینے کہ رسول اللہ ہمودا شتا۔ ایشی ءَ یک گدے پسند کتگا و دلمانگا کہ ایشی ءَ را دکاندار ءَ بگوشی کہ انچو وال من ءَ در بدے۔ دکاندار ءَ وال من دست ءَ، گوشی ءَ برے صبر کن۔ یک ساعتے صبر کن۔ باز دیر ءَ سوچگ ءَ رند گوشی بس، من ءَ گد نہ لوٹی۔ من ءَ سہر بھی نہ لوٹی۔ اے بازار یلو دات، شو دومی بازار ءَ۔ کجا بازار؟ ہمودا کہ سلاہ بہا بیاں۔ ہمے پیسیانی گوما یک زہمی گتے، تیر کمانی گتے، اسپری گتے، زرہ گتے، وتا پرے کتاں۔ آدے کہ دیما اوشتات گوشی بچا من چونیں شریں سالونکیانی۔ اے گوں سلاہانی گوما من چونیں شریں سالونکیاں۔ ما تیار کو وتارا برابر، یک نقابے وتی دیما داتے کہ تاکہ منا کس پجا میاری۔ اسپے ہم خرید کتی، سوار بی اسپ سرا سیدھا میدان احد۔ رسول اللہ ایشی دل دیتگا کہ چونیں ایمان اور جذبہ اسلام ایشی توکا۔ رست اودا میدان جنگا۔ صحابہ وت گوشاں کہ ما حیران، یک نقاب پوشی اتک و پترت دشمنانی صف توکا لگے جنگا۔ ما حیرانی اے کہ و ہنچو مڑگئیں، جان ءَ وتی نہ دزیتیں، ہنچیں ہنچیں جاگہانی توکا رو ما گوشی اے نہ بچی۔ تیر پیداگاں، نیزہ پیداگاں، زہم ٹپ لگگئیں تے، پرواہ نداری، گھوڑا زخمی بیتا، جند زخمی بیتا، تاں آ کہ چہ اسپا چہ بنا کپت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت حیران ایں کہ اے چونیں مردمے کہ کئے ما وزانی بینا نقاب دیمے تے۔ وقتے کہ آخیرا جنگ کہ بند بی، لاش درو کپتگ انت، لاشانی مچ کنگ و جمع کنگی کاینتی، ہمے نقاب پوش گورا رسول اللہ وت کہتے صلی اللہ علیہ وسلم، گندی کم ساہ مانی۔ حضور کہ ایشی نقاب دیر کن، گوشی سعید تو مئے سالونکے وا۔ گوشی جی واجہ۔ واجہ، اے جوڑا سالونکی من شر نہ لگی، من گتا گورا کت ہما پیسے آں چی۔ تو گوشتا برو وتی سالونکی جوڑا ہیں بگر نا۔ واجہ، اے جوڑا شر نہ۔ مرچی بچار، سجیں جوڑا منی سہر ترتا گو خونے گوما۔ اے شرتر نہیں واجہ۔ بس ہمے لفظاں گوشی کلمہ وانی ساہ دنتے۔ حضور چو دیما چاری، حضور دیما تاب داں۔ صحابہ گوشاں، واجہ تو دیم چیا تاب دا؟ گوشی من دیت کہ بازیں حوری جنتی کہ ایشی جنیناں قیامت درک کنت و پیداگاں وتی پشک چست کتا، ٹانگ ظاہر بیتا، من شرما چہ دیم تاب دا۔ درک کن پیداگا ایشی برگ واسطہ کہ دنیا جنینا نخرہ کتا ایشی واسطہ اور ما ایشی آیگ منتظر بیتگی۔ عزیزان محترم، ان اللہ لا ینظر الی صورکم ولا الی اقوالکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ خدا شمے صورتا نچاریتیں، شمے مزنیں مزنیں زنڈیں حبرانا نچاریتیں، اللہ شمے عملانا چاری، شمے دل نیتانا چاری۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، شمے توکا درستاں چہ زیادہ خدائے گورا ہمائی عزت مستریں کہ آئی دل توکا خدائے تقوی اور خوف گیشتر بی۔ بہرحال عزیزان محترم، اے مئے گو شمے تاریخ اسلام یک تاکیا کہ من شمے خدمت بیان کو، اور اے قرآن ات کہ من شمے خدمت پیش کو، اور اے حدیث ات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مروچی کے مجلس توکا من شمے خدمت پیش کتنت۔ نی ما شما وتی منزل ء وت در بگی کہ مارا چی کنگ لوٹ۔ سیر و آروس ہم سنت مطابق بیگ لوٹا۔ افسوس ہبرے، چکی کہ پیدا بی، مارا حکم رستا کہ اے چک کہ پیدا بیتا، ایشی گوشا بانگ بدے۔ رسول اللہ فرمانی کہ ایشی راستی گوشا بانگ بدے، ایشی چپی گوشا تکبیر و اقامت بگوش۔ لیکن ادا چک کہ پیدا بیتے، ما مرچاں بانگ ہوشا مرچاں نے، آ دگہ زمانے یا چوشی، ارے برو مسیتا چی ملا گرے، ارے بانگے دنتے۔ بانگ ہوشا ما نہیں۔ ارے چی چکی؟ گوشی مردیں چکی بیتا، گوشی ہاں بلے شر نی۔ نی برو ہے، ناچ صحبت مجلساں بکنے، لاؤڈ اسپیکر لگائینے تو تاکہ دنیا یا معلوم بی کہ فلانی یا مردیں چکی بیتا۔ عزیزان محترم، آ چیز کہ کنگ لوٹی مارا مائی نہ کن۔ پدا ششمی، ہپتمی روچا ششگانے، ششگانے روچا چے کنگ لوٹی؟ حضور فرمائنی، جنیں چکے ترا خدایا داتا، یک پسے بکش خدائے ناما خیرات بکاں۔ اگر مردیں چکے ترا خدایا داتا، دو پس بکش خدائے ناما خیرات بکاں۔ اے صدقہ اے چکے واسطہ، چک ہر قسم بلا و مصیبتاں چہ محفوظ بی۔ عقیقہ گوشاں ایشیارا، مائی نہ کن۔ ما نہ کنیں چیزا۔ اشانی کہ کنگ مارا حکم مائی نہ کن۔ اور فرمان کتگے کہ وتی چکارا اسلامی نام پر بکن۔ مارا، یعنی ہما نام کہ پیغمبر نام بیتا، صحابیانی نام بیتا، بیبیانی نام بیتگاں، اے نام مرچی مارا دوست نہ باں۔ نام فاطمہ بکن، گوشی فاطمہ، انی کی دور توکا۔ زینب بکن، گوشی زینب۔ اے پیغمبر جنک نام زینب بیتا، پیغمبر جنک نام فاطمہ بیتا۔ عائشہ بکن، پیغمبر بیبی نام عائشہ بیتا۔ خدیجہ بکن، نا، اے نام۔ مرچی ما وتی چکانی نام بھی ہنچیں نامش کنیں کہ فلم ایکٹریسانی نام بباں، گڑا بزاں شریں۔ شرم ہبرے مسلمان۔ اے کوہنیں نام گوشی، اے نامانی ایر کنگ وقت نہیں، نی دگہ دگہ نام لوٹی۔ بہرحال عزیزان محترم، نام اثر چک ءِ سرا کپی، ایشا یاد بکن۔ ہر ڈولیں نامے تو چکارا بندے، چک ءِ سرا ہما نام اثر کپی۔ لہذا نام سوچ سمجھے۔ وہدیگیں زمانے پمشکا وتش نام نہ بستا، شتگاں یک بزرگیں مردمی گورا، نیکیں مردمی گورا، شریں صالحیں مردمی گورا شتگاں۔ گوشی، منا یک مردیں چکے خدایا داتا، تو نامے بند۔ وہداں انچو کتگے نہ کتگے؟ تو نامے بند۔ کہ یہ بزرگی کہ نامے بندیتے، خدا برکت دنت۔ مرچی نا، مرچی نام ما پیسرا کسگا کتا، ایر کتا، تیار بی بی، بس انچو نام ٹوکتا چکا۔ نی وقتی آ چکے کہ پیدا بی، گوشا بانگ توار نہ رو، گوشا چنی جان و منی جان گانا اشکو، نی کہ مزن بیتے، گڑا دیمے بدار۔ گڑا دیمے بدار، گڑا ڈنڈا زیرتی سر بانا کہ اوشتی، گوشی منی چک مزنیں نالائکے۔ چک ءِ گناہ نہیں، تو ہمیں ڈولا تربیت داتا۔ خشت اول چون نہد معمار کج، خشت اول چون نہد معمار کج، تا ثریا می رود دیوار کج۔ اولی ہشتا وقتی کہ لوگ بندگے گا تو اولی ہشتا کہ چوٹ ایر کنے نا، گڑا ای تو چار منزل تک اگر ای دیوال چست کنے، دیوال چوٹ چست بی، پرچا اولی ہشت چوٹ تو ایر کتا۔ چک کے بنیاد وقتی کہ تو غلط ایر کتا، چک ہرچند مزن بیتے روتے کدی صحیح لین سرا نہ۔ آئی بنیاد تو غلط کتا۔ وہدیگی زمانہ میں، ما شمے دیم عرض کو کہ میں وہدیگی زمانہ شر بیتا، میں بزرگانی زمانہ شر بیتا، چکے کہ حبرہ لگتا، گڑا آئی را گوشتے کہ بگو اللہ، آئی را گوشتے کہ بگو لا الہ الا اللہ، آئی را گوشتے کہ بگو بسم اللہ۔ ہمیں لفظانی گوما آئی حبر سکتا۔ مرچیگی چکانا زائے گوما حبر سکارینا۔ چکے کہ زا دئیگا لگی، پت مات گلاں کہ من چک حبر کن۔ عزیزان محترم، چنچو فرق اتکا زمانہ توکا، چنچو تبدیلی اتکا زمانہ توکا۔ آ زمانہ مئے چکاں نہ دیستا، اگر آ زمانہ بدیستیں تے گڑا سمجھتے کہ پت کہ یہ زمانہ بیکاریں زمانہ۔ بہرحال عزیزان محترم، اے چند وتی زخمی دل اتنت، دل زخم اتاں منی من شمے دیما ایر کتاں۔ زندگی تبلیغ توکا گوست، تمام زندگی کہ استیں خدا و رسول پیغامانی پیش کنگا گوستا۔ لیکن افسوس انت کہ منا وتی قوم توکا تبدیلی آثار گندگ نیاینت انت اور پیسرا رسم کم بیتگانی گیشترا۔ پیسرا ہما چیز کہ نہ بیتگانی بیگا۔ نزاناں باریں چی وجہ ہیں، اللہ تعالی مئے گو شمے سرا وت رحم بکنت۔ پمشکا من ابتدایا شمارا اے واسطہ مبارک باد دا کہ اے زمانہ اور اے وقت توکا دین مجلس قائم کنگ اشی واسطہ مزنیں جگر اور ہمت لوٹی۔ اے شمے واقعی ہمت ہے اور شما کہ اتکا ادا نشتہ گوش دارگا ہے، اے بھی شمے مزنیں ہمت اور دینی محبت ہے کہ شمارا ادا نادینتگی۔ عزیزان محترم، ورنہ مرچی خدا و رسول کلام گوش دارگ واسطہ مردمان واب گیرت۔ بہرحال عزیز محترم، انشاءاللہ شما اے دنیا زندگی کہ ختم بی، خدا دربارہ کہ روتاں، شما خود گندتاں کہ شمے ای سنت زندگ کنگے سرا اللہ شمارا چقدر اجر و ثواب نصیب کنتے۔ من دعا کناں کہ اللہ تعالی اے شمے مجلس ءَ را قبول بکاں۔ من دعا کناں کہ اللہ تعالی شمے میتگ ءِ سرا وتی رحمتاں نازل بکاں۔ اللہ تبارک و تعالی اے جوڑے ءَ را اور اے رشتے ءَ را اللہ تعالی بابرکت بکنتیں۔ اور اے نکاح ءِ توکا خداوند ذوالجلال وتی حبیب ءِ سنت ءِ سرا چونکہ شما عمل کتا، حضور اللہ ءِ حبیب ءِ سنت ءِ سرا، اللہ تعالی اشی ءَ را بابرکت و مبارک بکنتیں۔ اور اشاں چی اللہ تعالی نیکیں اور صالحیں اولاد پیدا بکنتیں۔ اور اے نکاح ہما دوئیں خاندانانی واسطہ اللہ تعالی اے نکاح ءَ را گویا اتحاد اور اتفاق ءِ ذریعہ بکنتیں۔ خداوند ذوالجلال تمام مسلمانانا عشق رسول نصیب بکاں، محبت رسول نصیب بکاں، سنتانی زندگ کنگ ءِ خدا ہر مسلمان ءَ را توفیق بدنتیں۔ اللہ تعالی مئے مات و گہارانا اللہ تبارک و تعالی دین ءِ گیشتر محبت نصیب بکاں، اشانا اللہ تعالی گیشتر کہ استیں خوشحال اور آباد بکنتیں۔ خداوند ذوالجلال ہر قسم زمینی اور آسمانی آفتاں چی اے میتگ ءِ مردمانا محفوظ بداری۔ ہر قسم بیماریاں چہ میتگ مردمانا محفوظ بداری۔ اللہ تعالی مئے گو شمے سرا وتی نبی قبر دوستیا چہ رحم بکنتیں، مئے گناہانا مچاری، وتی دریائے رحمتا را بچاری۔ اللہ تعالی مئے دلانی مالکیں، مئے دلانا دین محبت طرفا خدا مائل بکنتیں۔ اللہ تعالی مئے زندگی توکا اسلام را سر بلند بکن، پیش بداری۔ اللہ تبارک و تعالی مئے اے عاجزانہ درخواست و دعایانا قبول بکنتیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مرضا إلا شفيته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير۔ اے اللہ مئے گناہانا معاف کن، اے اللہ مئے غلطیانا معاف کن، اے اللہ مئے قصور و کوتاہیانا درگزر بکن۔ خداوندا، اے اللہ، اے اللہ، ما ہنچیں یک زمانہ ءِ توکا وتی زندگی ءِ روچانا پورا کنگ ءَ ایں کہ فتنہ و فساد ءِ زمانہ ایں۔ اے اللہ، اے دور ءِ توکا مئے ایمان ءِ حفاظت بکن۔ خدایا، مارا با ایمان چہ دنیا ءَ چہ چست بکن۔ خداوندا، مئے چکانا صالح اور نیک بکن۔ خداوندا، چکانی دل ءِ توکا دین ءِ محبت پیدا بکن۔ اے اللہ، اے اللہ، تنگ دستانا خوشحال بکن۔ خدایا، خوشحالانا دیندار بکن۔ اے اللہ، دیندارانا گیشتر دین ءِ عبادت ءِ شوق پیدا بکن۔ اے اللہ، ہر کسی دل ءِ توکا کہ حرمین شریفین ءِ زیارت ءِ شوقیں، خدایا، آئی ءَ را حرمین شریفین ءِ زیارت نصیب بکن۔ پروردگار ذوالجلال، وامدارانا چہ واما چہ آزاد بکن۔ بے اولادانا خداوندا صالحیں اولاد نصیب بکن۔ اے اللہ، اے پروردگار ذوالجلال، بیمارانا شفاء کاملہ نصیب بکن۔ خداوندا، اے اللہ، اے پروردگار ذوالجلال، دانکہ ما زندگیں، مارا کتاب و سنت سرا عمل کنگ ءِ توفیق بدے، اور ہر ودی کہ تو مارا چرے جہانا چہ چست کنے، بہ کلمہ ایمان چست بکن۔ خدایا، مئے دلانا بغض و حسد و عناد و کینگا چہ صاف بکن، اور مئے دلانی توکا یک دگری واسطہ محبت اور الفت پیدا بکن۔ اے اللہ، زمینی اور آسمانی اور دریائی آفتاں چہ اے اللہ مارا محفوظ بدار۔ خداوندا، اے اللہ، قبر ءِ عذاب اور آخرت ءِ مصیبتاں چہ مارا نجات بدے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ شفاعت ہمیں نصیب بکن۔ خداوندا، اے اللہ، عرش ءِ ساہگ ءِ چیرا مارا جاگہ بدے اے اللہ، تاکہ ما گرمی محشرا چہ محفوظ ببیں۔ از دست محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جام کوثر نوش کنگے مارا سعادت نصیب بکن۔ پروردگار ذوالجلال، پل صراطا چہ مارا بہ تیزی گوما پار بکن۔ عذاب جہنما چہ مارا رستگار بکن۔ خدایا، وتی مقام رضا جنت ہمیں نصیب بکن، اور جنت توکا اے اللہ وتی دیدارا چہ مئے چمانا مشرف بکن۔ وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك. اے اللہ، مئے قصور و کوتاہیانا درگزر بکن۔ خداوندا، اے اللہ، اے اللہ، ما ہنچیں یک زمانہ ءِ توکا وتی زندگی ءِ روچانا پورا کنگ ءَ ایں کہ فتنہ و فساد ءِ زمانہ ایں۔ اے اللہ، اے دور ءِ توکا مئے ایمان ءِ حفاظت بکن۔ خدایا، مارا با ایمان چہ دنیا ءَ چہ چست بکن۔ خداوندا، مئے چکانا صالح اور نیک بکن۔ خداوندا، چکانی دل ءِ توکا دین ءِ محبت پیدا بکن۔ اے اللہ، اے اللہ، تنگ دستانا خوشحال بکن۔ خدایا، خوشحالانا دیندار بکن۔ اے اللہ، دیندارانا گیشتر دین ءِ عبادت ءِ شوق پیدا بکن۔ اے اللہ، ہر کسی دل ءِ توکا کہ حرمین شریفین ءِ زیارت